सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। पर जेकॾहिं असां पंहिंजे कर्मनि जे करे आयासीं, असांखे ڀاڳ، نصيب، قسمت کليو، اسان انسان ٿي ڪري آياسين، وري انهي ڀاڳ جو اسان درپيوگ ڪيوسين، غلط استعمال ڪيوسين، اٿي ويٺي، کاڌو پيتو، طور طريقو، هلي چلي، ڪنهن سان وهنوار، ڪنهن کي تڪليف ڏيڻ، اهو وري درپيوگ آهي ان جو. جڏهن اسان کي پاور جي ڪري، انهي ڪرمن جي ڪري اسان پاڻ کي خراب ڪيوسين، ٻين کي خراب ڪيوسين، ڪنهن کي ڏکايوسين، ڪنهن کي تڪليف ڏنيسين، ڪنهن کي ايذايوسين، او اهي ڪرم اسان کي چوندا آهن نه تون ايترو چڱو هلين، مان ان جي ڪري توهان کي ايترو ڦل ڏنو، ڀاڳ ڏنو، نصيب ڏنو، تنهن جي ڪري توهان ته مون کي ئي بدنام ڪري رکيو آهي ۽ پوء هو انهي مهمان وانگر اسان کان هليو ويندو آهي. جنهن کي اسان چوندا آهيون ڪڏهن ڪڏهن ڀاڳ قسمت کان بعد ڪڏهن ابتا ڏينهن ايندا آهن، چوندا آهيون هاڻي ڀاڳ رسي ويو اٿس يا قسمت موڪلائي وئي اٿس، اسان عام طور لفظ چوندا آهيون يا استعمال ڪندا آهيون. تنهن جي ڪري اسان جو ڀاڳ هجڻ کپي، اهو موڪلائي نه وڃي، اسان کي ياد رکڻ کپي. تنهن جي ڪري اسان اگر محنت ڪري وڌيا آهيون، وسيا آهيون، محنت جي ڪري انسان بڻجي ڪري آيا آهيون ته پوء محنت به اسان کي ساڳئي نموني جي ڪري بهتر هلندا آهيون، چڱو هلندا آهيون، چڱي نموني وڌندا آهيون، چڱو وهنوار ڪندا آهيون ته اها محنت اسان کي سدائين آشيرواد ڏيندي رهندي آهي. اسان دن بدن ڀاڳ نصيب کلندو ويندو آهي، اسان وڌندا وسندا خوش ۽ خوشحال رهندا آهيون. پر جيڪڏهن محنت کان بعد اسان وري ابتا قدم کڻندا آهيون ته پوء قسمت ڦيرو کائيندي آهي. ساڳئي نموني اسان جي آشيرواد آشيرواد جي ڀڳت صاحب جو مثال آهي ڀئي ان جو جنم آشيرواد سان ٿيو. ان جي ماتا پتا شيوا ڪئي ۽ سائين جن پرسن ٿيا سائين گودرام صاحب انهن چيو ٺيڪ آ ان چيس اسان کي اولاد ڪونهي هڪ پٽ کپي چيس هڪ نه توهان کي ٻه ٿيندا. جڏهن اسان شيوا، سمرن، بهتر ورتاء ڪندا آهيون ته پوء اسان مالڪ گهرندا هڪ پر ڏيندو ٻه گنا وڌيڪ آهي يعني ڪئين گنا وڌائي ڪري ڏيندو آهي الائي ڪيترو ڀاڳ نصيب قسمت اسان جي کولي ڇڏيندو آهي. پر جيڪڏهن ان جو جنم آشيرواد سان ٿيو. ته انهي آشيرواد کي سنڀاري ڪري رکيو. انهي آشيرواد کي اهڙو سنڀاريو جو پاڻ کي ته بڻايو، وڌايو، سچي سائين جي آشيرواد پاتي، پر اهڙو بڻيو جي وري ٻين کي به انهي سچي سائين جي نالي ڪيترو وڌايو، وسايو، اڄ تائين ان جي عزت شان مان سان نالو ورتو ويندو آهي، سڀ ان جي عزت ڪندا آهن، سڀ ان سان بهتر وهنوار ڪندا آهن. يعني انهي آشيرواد جي عزت رکي، ان سان چڱو ورتاء ڪيو، انهي مهمان جي عزت ڪئي، آشيرواد جي عزت ڪئي. انهي ڪري قدم قدم تي اها آشيرواد ان کي وڌيڪ آشيرواد ڏيندي آئي، وڌيڪ آسيس ڏيندي آئي، اهو وڌندو، ڦلندو، ڦولندو ويو. پر اسان کان غلطي اها ٿيندي آهي، اسان جڏهن آشيرواد وڌندا آهيون، جڏهن تڪليف هوندي آهي، نه هوندو آهي، ڏک هوندو آهي، پريشاني هوندي آهي، اسان آشيرواد وڌندا آهيون، ليڪن جڏهن وڌندا وسندا آهيون، خوش ۽ خوشحال ٿيندا آهيون ته پوء وري اسان ابتا قدم ڪڏهن ڪڏهن کڻندا آهيون. ڪڏهن اهنڪار وڌندو، ڪڏهن تاء وڌندو، ڪڏهن ڪنهن کي ڏکائينداسين، ڪڏهن من ماني ڪنداسين، ڪڏهن پنهنجا انداز ابتا ڪنداسين، هلي چلي کاڌا پيتا ابتا ڪنداسين. اهو وري پنهنجي آشيرواد کي پاڻ ابتو ڪرڻ هوندو آهي. پوء آشيرواد چوندي آهي ڀلا يا آشيرواد مان ته آهيون پاڻ سکيو رهي ٻئي کي سکيو ڏي پر هن ته منهنجو درپيوگ ڪري ڇڏيو غلط استعمال ڪري ڇڏيو ۽ پوء اها آشيرواد وري پويان پير ڪندي آهي وري واپس ٿيندي آهي ڀئي اهڙي ڏي ڇا وڃجي اهڙي گهر ۾ ڇا وڃجي. جيستائين هوندي آ ايستائين ٺيڪ آ جڏهن واپس ويندي آ ته پوء ڏاڍو ڏکيو لڳندو آ. ساڳئي نموني اسان کي موقعو مليو آ. پتو ناهي اسان کي جنم مليو آ اسان وري وري چوندا آهيون مونکي هڪ دفعو وري موقعو ڏيو اڄ به اسان جي عادت آ. اسان انهي مالڪ کي ارداس ڪندا آهيون ڪڏهن ڪا تڪليف ايندي آ ته هڪدم پنهنجا گناهه سامهون اچي ويندا آهن هڪدم پنهنجون غلطيون سامهون اچي وينديون آهن. ۽ غلطيون سامهون ايندي جڏهن ڏک ٿيندو آهي وري مالڪ چوندو آهي مون کي هڪڙو موقعو ڏي مان پنهنجو پاڻ کي وري سنڀالي ويندم مون تي هڪ دفعو وري آسيس ڪر. وري وري هڪ موقعو گهرندا. جيڪو اسان مالڪ کان موقعو گهرندا آهيون ان جو مقصد آهي ته اسان اتان موقعو وٺي آيا آهيون هڪ دفعو مون کي انسان ڪر مان پنهنجو پاڻ کي بڻائي ڪري اچان. جيڪڏهن اسان انهي موقعي کي سجايو ڪيوسي، پاڻ کي بڻايوسي، پاڻ کي ٺاهيوسي، پنهنجو پاڻ کي ٺيڪ ڪيوسي ته پوء اهو موقعو وري وري اسان کي آشيرواد ڏيندو، نه تون پنهنجي موقعي کي سجايو ڪرين ٿو، پوء اسان کي موقعي تي موقعي رحمت تي رحمت ملندي ويندي ۽ اسان انسان منهنجو مهان بڻباسي ويندا، هت به وڌنداسين ويندا، اڳتي به وڌندا ويندا، سڀ ڪجهه پائيندا وينداسين. پر جيڪڏهن وري موقعي ملڻ کان بعد وري وري غلطي ڪنداسين، اهو هڪ موقعو اگر وڃايوسين، آياسين انسان بڻجي اگر ٻيو موقعو نه مليو ته اگر وري اسان حيوان ٿياسين ته پوء ڏاڍو ڏکيو ٿيندو، موقعو اهو نه وڃڻ کپي. انهي ڪري هو شهنشاهه ستگرو سائين سترام داس صاحب جن چوندا ته مالڪ اسان کي انسان بڻايو آهي. ۽ انهي اسين کي ايتري رحمت ڪافي آهي انهي اسان کي ٻه هٿ ڏنا ني. هٿ آهن ته اسان انسان هون. هو وس جو مالڪ هو، صرف ٻن هٿن کي ٻن پيرن ۾ بدلائي ڇڏي ها، هو چئن پيرن وارا ڪيترا گهمندا ورندا هن اسان جي شڪل ئي ڇا ٿي وڃي ها. تنهن جي ڪري انهي اسان کي موقعو ڏنو آهي، هٿ ڏنا ني، هٿ جو مقصد آهي ڪجهه بهتر ڪيون، ڪجهه چڱو ڪيون، محنت ڪيون، ڪنهن سان بهتر وهنوار ڪيون. جڏهن اسان هٿن جو سدپيوگ ڪيوسين ته پوء انسان منهنجو مهان ٿي هلنداسين، انهي موقعي کي سجايو ڪنداسين، بهتر ڪنداسين، جيون کي بڻائي وٺنداسين. تنهن جي ڪري اسان کي جنهن به ڪري موقعو مليو آهي، اسان ان جو ڪڏهن به دراپيوگ نه ڪريون. اها آشيرواد اهو ڀاڳ هوندو آهي جيڪا اسان کي سدائين ڀاڳ بڻيندو آهي ۽ جيڪڏهن اسان کي ڀاڳ نه به هجي ۽ اسان تهڙو بڻجڻ چاهيون ته پوء به وري انهي ڀاڳ جي عزت ڪيون. اگر اسان کي نه به هجي ته پوء به اسان موقعي، ست ڪرمن جي، محنت جي، چڱائي جي، ڀاڳ جي، نصيب جي عزت ڪيون تڏهن به چڙهي وينداسين.